و از خدا بخواهیم که با کلمه طیبه لا اله الا الله از دنیا برویم، که در حدیث کسی که پایان کارش از این دنیا کلمه طیبه لا اله الا الله باشه وارد بهشت می شود. همین چند روز قبل یکی از مبلغین خوشنام و بلندنام اندونزی در حال وعظ گفتن و اندرز دادن، همین که به همین حدیث میرسه کسی که آخرین کلامش از دنیا لا اله الا الله باشه وارد بهشت میشه، همونجا جان به جان آفرین تسلیم میکنه. اینم یک نوع عاقبت کاره، این یک نوع پایان کاره که امیدوارم خداوند برای همه ما رقم بزنه. ما بندگان سراپا گناه خداوند متعال هستیم، فقط و فقط امیدمون لطف خدا، فضل خدا، رحمت خدا، مغفرت الله تبارک و تعالی است و امیدوارم خداوند متعال رحمت واسعش را نصیب همه بگردان، نصیب این مرحوم و نصیب اموات همه ما بگردانه و همه ما را از شفاعت پیامبر خدا علیه الصلاة و السلام و شفاعت قرآن و شفاعت صیام بهره‌مند و برخوردار بگردانه. آقای موحد شیرازی لحظه وفات عالمی از اندونزی در حال ذکر الله، روحش شاد، خداوند جنت الفردوس نصیبش کنه. Kita lakukan karena Allah. Inna salati wa nusuki wa mahyaya wa mamati lillahi rabbil alamin. Insyaallah Allah juga akan bahagiakan hidup kita dunia akhirat. Terakhir sebelum salam, kita tutup dengan membaca sedikit zikir kepada Allah. Kita zikir Ibu ya, karena suatu saat kita kembali kepada Allah. Tidak ada yang kita ucapkan kecuali dua kalimat syahadat, asyhadu an la ilaha illallah wa asyhadu anna muhammadar rasulullah. Afdalu dzikri fa'lam annahu la ilaha illallah, la ilaha illallah, la ilaha. ربنا رب القلوب. رحمة الله تعالى عليه، رحمه الله.